أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله. سبحان الله سبحان الله. إن الله خبير بما تعملون. سبحان الله سبحان الله. بارك الله فيك. سبحان الله سبحان الله. ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. أولئك هم الفاسقون. जीते रहिए, उम्र दराज हो. सुभान अल्लाह सुभान अल्लाह. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. الله الله ما شاء الله. سبحان الله سبحان الله. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا. जीते रहिए. बहुत खूब. सुभान अल्लाह सुभान अल्लाह. لرأيته خاشعا متصدعا من خشية الله الله. سبحان الله سبحان الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم.
सुभान अल्लाह सुभान अल्लाह। भाई जीते रहो अबू बकर, जीते रहो। सुभान अल्लाह सुभान अल्लाह। الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما سبحان الله ما شاء الله. الله الله الله. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى الله الله سبحان الله. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. क्या बात है, क्या बात है. खूब मस्त, कमाल است. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह. الذي خلق فسوى. الله الله سبحان الله. والذي قدر فهدى. والذي أخرج المرعى. والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما असंता असंता. सुभान अल्लाह सुभान अल्लाह. जीते रहो अबू बकर, जीते रहो. बहुत खूब बहुत खूब. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. الذي خلق فسوى. बहुत खूब. والذي قدر فهدى. والذي أخرج المرعى. वाह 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 वाह. والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله.
إنه يعلم الجهر وما يخفى. الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. الله. بسم الله الرحمن الرحيم. إذا سبحان الله سبحان الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله